آمریت پاسپورت قماندانی امنیه ولایت غزنی در سال 1403 شاهد افزایش چشمگیر در عواید و تعداد پاسپورت های صادر شده بوده است. مسئولان این آمریت می گویند که عواید این اداره در سال 1403 به 235 میلیون 125 هزار و 500 افغانی رسیده که در سال 1402 174 میلیون و 946 هزار و 500 افغانی بوده است که بیش از 34% افزایش را نشان می دهد. همچنین 42672 جلد پاسپورت در سال 1403 صادر شده که در مقایسه با 32205 جلد پاسپورت سال 1402 افزایش 32.5% را ثبت کرده است. موږ په 1443 کال کې 2,410 جلد پاسپورت توزیع کړي چې دغه قرار موږ 215 میلیون نه اضافه عواید دولت خزانې ته جمع کړي دي او ډیر سهولتونه الحمدلله اوس موږ د مراجعینو لپاره آماده کړي او نور به هم کوشش کوو. مخکې موږ د تقسیم اوقات لرو خلکو ته اجرات کوو ځکه غزنی یو پرنفوسه ولایت ده چې 18 ولسوالۍ لري نو ولسوالیو ته نوبتونه ځانګړي کړي وو او پیلن حال کې هغه نوبت لغوه کړی ده. هر څوک کولی شي په هر ورځ کې مراجعه وکړي او پاسپورت ترلاسه کړي. مراجعین این اداره با ابراز رضایت از خدمات ارائه شده میگویند که روند توزیع پاسپورت در ولایت غزنی به گونه شفاف، منظم و مؤثر اجرا می شود. روند خیلی خوب است. ما قبلا ما می‌اومدیم یک ماه دو ماه شب ساعت 2 بجه شب می‌اومدیم اینجا در صف می‌شدیم پاسپورت گیر نمیاد در یک روز می کلی کار ما خلاص میشه کار ما طی مراحل میشه برای چاپ به کابل میره. فعلا کمی رقم خیلی خوب است. قانون مراعات میشه، داد مردم رسیدگی صدای مردم شنیده میشه، داد مردم رسیدگی میشه، کار مردم حل میشه. روند پاسپورت ما کارش خوب پیش میره و میتونه یک آدم به زودی پاسپورت بگیره و برخورد مسئولین به مردم بسیار نرم است. کارونه ماشاءالله منظم روان دي برخورد برابر شده ان شاء الله تعالی کوم مشکل نسته په یوه شعبه کې کارونه ښه منظم دي ان شاء الله. مسئولین آمریت پاسپورت ولایت غزنی همچنین می افزاید که تلاش دارند تا با ساده سازی مراحل اداری، تصریح در رسیدگی به درخواست ها و شفافیت بیشتر سطح رضایت مردم را همچنان بلند نگه دارند.